joogna bole international air boss waxaan la socdaa jigjiga in the house yes hadda waxaa waaye jigjiga ka degaynaa waxaan leedahay jigjiga si fiican aan loo soo dhaweysano jigjiga wax laga sheegay ma aragtay iyo wax kale hadaa soo kala arkaya laakiin luuqada halkaa waa inaad ku bedeshaa hadaa bilaaba aga iyo ante waa inaad luuqa ante aga anoodaayan gadaga xag balowaan bismillaah waxaan maanta u taaganahay inaan halkan ku soo dhaweeyayna walaalkay liibaan waxaan leenahay ku soo dhawow dalkaagi hooyo iyo dadkaagi aad baan u soo dhaweeyayna okay adigana bismillaah waxaan soo dhaweeyayna walaalkay liibaan aadan cali li caato de magaaladu waa magaalada ii haysmartiin baan leenahay welcome to jigjiga markii hore waxaan aad ugu faraxsanahay inaan ka soo qayb galay soo dhaweeyinta walaalkay liibaan aadan cali waxaan leeyahay walaal danin dalka ku cusub baa lagu soo dhaweeyay dalku waa dalkaagii ku caawiyay baan ku leeyahay in badan waxaan soo dhaweeyaynaa walaalkay liibaan aan ku soo dhaweeyaynaa jigjiga waxaan leenahay soo dhawow waa wadankaaga hooyo ku soo dhawow ambalyaan ku leenahay haddaan ay kooxaha deegaanka nagu soo dhawaan faraxsana inaad noo timaado jigjigaan kugu soo dhaweeyaynaa walaalkay liibaan waxaa leeyahay soo dhawow kuna soo dhawow magaaladaadii caasimadda deegaanka soomaalida waxaan ku leenahay saaxiib waddanku waa waddankaagii kusoo dhawow saaxiib dad ku jecel iyo welibana dal aad u qurux badan kusoo dhawow saaxiib insha allah asalaamu calaykum waraxmatullahi wabarakaatu waxaan joognaa garoonka magaalada jigjiga ee garaad wilwaal annagu safarka socday baan ahayne waa ku mahadsanta soo dhaweyntiisna maadaama aad si qurux badan u soo dhaweyseen walaalkeen liibaan lee caato weliba aad u dhuuban oo u baahan in la baxnaaniyo inaad si fiican u soo dhaweyseen dhallinyarta qurux badan ee magaalada jigjiga aad baad u mahadsantihiin tv-yada iyo youtube-yada gaarka loo leeyahay meesha ka soo qayb galay qurxiyey aad baan idinku mahadcelinhayaa aad baad u mahadsantihiin ninkaa intuu magaalada joogo martiba inagu yahay si qurux badan ha loo soo dhaweeyo magaalada isagoo ka sheeganaya yuuse tegine isagoo u sheeganhaya ha tago haddaa loo yidhaahdo fanaaniintii hawshan culus soo qabanqaabisay ee maaragta faysal u horeeyo ninkii cabsikaa ma jooga isagana uu ku jiro bismillahi raxmaan raxiim marka hore ummadda soomaaliyeed meel walbuu jooga waa salaamaya anigoo magacayga iyo magaca fanaaniinta soomaaliyeed iyo magaca fanaaniinta deegaanka ku hadlaya ee waxaan soo dhoweynayaa walaalkii liibaan oo liicato loo yaqaano oo leeyahay kusoo dhawo magaalada jigjiga waddanku waa waddankaagii gacmo furan qalbi furan iyo ummadkooda jecel waxaan rajeynayaa insha allahu tacaala inaad magaalada aad uga heli doontid haddii la raari kana wado soo dhawo aad baan u salaamayaa kamaramaanintii dhallinyarta nala soo dhoweysay walaalkii liibaan
أدباد ما تنتين مركلة. السلام الله عليكم ورحمة الله وبركاته. سومالي محمد ميل ودومي دافيد كشوفتنا رايدن شرفات بني سلام يا. وحن نقول سلام يا سلام وقيمة بدن. السلام عليكم ورحمة الله وبركاته. أرتا أدباد ما تنتين دمان تدوينها كسوقي بقلي. وصو وكعي ورا الكل ليبان هذا علي اللي عطوا. ليبان أرتا ما هقف يعني أن سودوين إنه. ورا الضلك وضلك هاي. الضلك وضلك هاي. بري واحد رجينا ضو أجهل هاي. إنه كبحر. دمان قبلها شرفت قيمة عليه وقتي الناس هوريات بيجون مسين يدمان ده كان قيمة كل دون يجون كسوق بلاد مسين وجوه ريان ده كعرف مسين قناة بنو سلامية ليبان ده كله واحد صار وين يرجعوا أديات واحد كله ليبان ده كان كسم فلك نوم كود جناية سد سنتين إلا هذا نيجي ده حكبي حلا قبل دي ليبي كسي ديسي أرنت أنا مرة بورا وهم كله قريب تغنى ده كله واحد أطهاي سوشيال ميديا دم بدرون مود يلا تاني غرنسا مركها ولا راح نكون مقالة نكسدو دم ما تذكر قيمة حبضنا أدبان وسلامين أول عليك كوي جاي عفته عادن عادن علي يو صاحب كدول يقول أدبان وسلامين أول السلام عليكم شو ده وهذا دم ما تقول لك ليبان علي عادن اللي عاتو وحن كلنا مركو بعد مرة بعد مرصد حد بكسدو مقالة دو مقالة هذه دل يرد وادل يرد هذه دولة ديجانكا عاصمة دولة ديجانكا محل هذاي مقالة دي جرادة وحكلنا ليبان هذه يد اللي يربنا وكلهم بكردنا وحصل اللي يربنا ما تحب تاجي ليبان وحرتينا كل جماعة اللي يربنا كلهم فربنا هنا نستأجنو أن أكانو وأن كسردوينو مقالة دولة متين مرتين ما كلنا ليبانو واحد شو كتاب مقالة هذه واحد شو كتاب ضد كاجي واحد شو كتاب ضد كاجي سودو مركل ولا الكلمة السلام عليكم ورحمة الله تعالى وبركاته دمان هرتا وحن سلام يا دمان هبلها قرحة بضان له وقت كديرة أنت عن ديارة عن صوصارنين سفر كنا بلا بد دمر مهلك يمي إذا نير الصوماليات أهفنا نينتا يوتيوبر ذا سكوجرا يابان نينتا وحيد الله هرتا الله هيد شرفه أدوي جرتي مركي عن هرجي ستة جي اللي بيقف صار الله وانا الضم وانا ضل مرتين لكن مركان أنا جو أصعد على مقدشو أيام واحد جعل يستي إن أنا جيجا أنا دول مريم أنا كسر دجو أنا نيرد سبرانو أنا أدي على أقف رح سنة أنا عاو أنا جيجا كوه ينايو بحلم هذا إللي هذا مان فنانين الصومالية ده هل كان كسر كان يو كوه ده أنت ده يقبلها كوروح البطن له وما سنتين ليبانو طبعا ومركو رئيس أتجيجا تماضى وحال نقطي وحال كوه جندا كتشلاقة فنان بعد سبدشي جيجا هاي سوق هذا أنا أرتو ولي أنا جيجي هسه ما أنا قادم لكن إن شاء الله مر بعد ده دوين سنة أود على مارك هرجيسه وساس كوي ما ده تاني أنا عاو كوي ما ده لقيا ما جيجي طبعا هو مقاله كم ده مقاله يمكن كوتين كوين تجينا الصومالية ما حد كفي له ساب ما أنت مقاله بنان كذي بنشوفنا قرآن كي مقاله أمريكا تقش محد سلاها طبعا أنت أرتو صور داري لا هو أي ديب هيه هوي كان هوي كده طبعا ما يبي أنت وحرجينا يا مركب مقدسه كده كأنه دانتو كروح بدل ليبرة هيه إن هالكان كلامته أو كوه هالكان كده سان دانتو إن كله ديلو ده سفج عن الليبرة باش أنتي علينا وحيقيري ها وحجرتو دادل على دفتو ده هذا ليرو حصل وجوتورة دانتو لوجود خيرنا يا ده مركب اسمه إيش تسويه هذا الله أصغرنا ليه ده سنو واجع لاي دانتو ده إن برتان واربا ده هل يقول لي كلي إنتاس؟ ليبانو طبعاً سواه ده لحد كده دوم بيلا ده. تكشيء لحد أقارن لا ده. بروشة ده هي تكشيء هذا اللي ده محد كوكته. أنا أرتوح أكون في عنا كوبي. هذا كوبي مو في عنا. هي. هرجيسة تمر كاسول لاي وين؟ هريا ما ده عن تاول على نور ده كاسول. هي. أو بيل واسك جري وين؟ هي. هذا تمر كان ألبور كي يوتيوب يانكو صوت بحينا. ها. هل أري على يوسف تجي؟ هاكا هون هل كام تكشيء؟ مركا. بلادنا مقالة كذا وسيء كلو، أنا أقعد هذا كواي وأكل لابن طورا. ما يأجنا كودرنا. أجنا كودرنا. سودو ليون مرحبا. أليه دم.